التمارين اللي توقت شي مساكين هذاك اللي وسيف كوم سوتيان اون ايكيب دو هاندبول فيمينين وسيف يقولين ليكسيلونس الساكين ديال التمارين على ديالين تمدي تاكي داك اللي وسيف ورنا يسد صنف مقران انا زورنا مقران حملنا كل يوم القبايل عندما نلعب ديال باطل مالدونيت اجمعنا عمر عبد الله اسلم اليك انسوك يسك ورد مولتي مرحبا يسك على خاطر شي عندك مجال تيرونس سي كوتي سي بون سبورتيف فريمون برافو هاني ساتاس et puis aussi dans les gens c'est une chambre que j'adore sa trace et puis ça m'a fait aussi plus de la trace de la cahier voilà je ça bien بغير شي مادام الصاله تنتشر يمزالوا الناس وسيف يتزار الناس وسيف حملوا كالكوليه تابع كالكوليه سوا سمي السلسله ديال الراديو هي دين هي دينيه كيما تيبسم في كم دسم كيما كيتعدى ديال الراديو شانكو ذاك ثاني ضاس 20 سنه كيس بسم اللي ثلاثه كي ماشي تميز خاطر هي دينيه خاطر ماشي سيده l'anecdote هي الدنيا هي اللي راه كمان تطيب صغير وحيد au studio donc il fait moi le soir il me dit mais là c'est تطيب la chanson je vais loin كنت ماشي لا هي الدنيا صدق شوف لك شي مرة في le pour moi là Elle a fait un grand coup. Je n'attendais pas. Elle a fait un grand succès. أي مثلا اللي كتحبين داك الكوات وسيف هذا سنتين راه مسلم. سي اللي هما كيحملوا هاد المرة سي المزافور بيان سور. فوالا اي بي سي اللي غتساهم شنو اللي كاين d'ailleurs c'est vraiment chanteur qui a la région centrale grand poète aussi entre autres le Mukhtar les grands poètes qui n'est pas très connu mais c'est un grand monsieur c'est un grand monsieur de la poésie Borja Sima Chabir Tmani et puis c'est الزوف ما سافهم سامي l'équipe féminine de l'excellence c'est une très belle chose et puis ça fait plaisir et voilà d'ailleurs si vous permettez on est tous fiers de ça. On est fiers ici كما كتوضح هذاك avec notre fierté de cette équipe féminine de handball وسيف يقولين l'excellence يقولي اذا غني ما كديروا حظكم تينو جاي كنا وسيف نفرح حتى صار شي زيك نفرح يسيك بعد هذا غامي ذكرات وسيف هذاك اللي نشوف يسيك امسلي وذاك دي تبعا اما الطف سعيد ديال والد راديو تيزير هذا اللي ما نعرفوش المدام شنو حبيب حنا في شي ثاني الفازيات تيزير هذا كيف فازيات l'équipe dynamique sympathique soit c'est que de temps en temps avec les réseaux sociaux voilà c'est بعرفوا فين يخدم يحوج يكون يدرس وما الطرف سعيد نتيروال والد كاين لاني كيكا اما الطرف يوتيوبر سعيد تيروال يونس مسلي وداك الشيء باكي بون كوراج كيما كيف مانيفيك بارك الله فيك كيما